81-ئودغۇرمىشنىڭ ئۆگدۈلمىشكە پەند-نەسىھەت بەرگەنلىكى ئېيتىلىدۇ. سۆزۈم شۇ، بىخۇد بولما، ئەي قېرىنداش. ھاياتىڭ ۋە ئۆمرۈڭنى يامان ئىشلار ئۈچۈن بىھۇدە زايە قىلما. توغرا بول، توغرىلىق يولىدىن ئاداشما. بۇ يول ئارزۇ-تىلەككە يەتكۈزىدۇ، بۇنى بىل. بارچە جانلىقلارغا مېھرىبان بول. دىلىڭنى ۋە تىلىڭنى تۈز تۇتۇپ، خۇداغا ئىبادەت قىل. دۇنيا غېمىنى ئازراق قىل، ئىبادەتنى كۆپرەك قىل. ئالدىرىغاندا تەمكىن بول، غەزەپلەنگەندە مۇلايىم بول. ئۆلۈمۈڭنى ئۇنتۇما، تەييارلىقىڭنى قىل. ئۆزۈڭنى ئۇنتۇما، تۈپ ئەسلىڭنى بىل. دۇنياغا ئاچكۆزلۈك بىلەن كۆز تاشلىما. بۇ دۇنيا قالىدۇ، سەن پۇشايمان بىلەن يىغلاپ كېتىسەن. خۇدانىڭ ھۆكمىگە رازى بول، بېشىڭغا نېمە كەلسە كۆتۈر، پەيتى كەلگەندە خەلققە پايدىلىق بول. توغرا سۆزلە، ۋەدەڭ تولۇق ۋە ئىشەنچلىك بولسۇن. نادان كىشىلەرنىڭ ۋەدىسى يالغان بولىدۇ. ئوچۇق چىراي، شېرىن سۆز، ياخشى قىلىقلىق بول. شۇنداق قىلساڭ، دەۋر كۈلۈپ باقىدۇ، بەخت كېلىدۇ. سېخىي ۋە كەمتەر بول، كىشىلەرگە نان-تۇز يېگۈز. كىشىلەرنىڭ ئەيىبىنى ئاچما، يۆگەپ يوشۇرغىن. ھاۋايى ھەۋەسنى باس، غەزىپىڭ كەلگەندە ئۆزۈڭنى تۇت. ۋۇجۇدۇڭ ئەگرى يولغا ماڭىدىغان بولسا، ئۇنى يىغ. ئۆز پايداڭنى كۆزلىمە، خەلق پايدىسىنى كۆزلە. ئېغىرىڭنى خەلققە ئارتما، ئۆز يۈكۈڭنى ئۆزۈڭ كۆتۈر. مال-تاۋارلىرىڭنىڭ ھەممىسىنى ئۆزۈڭ ئۈچۈن سەدىقە قىل. خەلقىڭنى شاد-خۇرام قىلغىن، ئەي ئۇلۇغ ئالىم. قارا، كىشىلەرنىڭ سەرخىلى كىشىلەر ئۈچۈن پىدائىي بولىدۇ. سۆيۈملۈك جېنىنى قۇربان قىلىش بەدىلىگە كىشىلەرگە شادلىق تىلەيدۇ. بىلىملىك، ئەقىللىق، مېڭىسى ئۆتكۈر، تاللانغان سەرخىل كىشى بەك ياخشى ئېيتقان. پايدىلىق كىشى كىشىلەرنىڭ سەرخىلىدۇر. مېھرىبان كىشى بولسا كىشىلەرنىڭ ئۇلۇغىدۇر. قارا، كىشىلىكنىڭ نامى ئىككى نەرسىدىن ئىبارەتتۇر. بىرى مېھرىبانلىق، يەنە بىرى سېخىي بولۇپ مال بېرىش. قارىغىنا، ئەقىل بۇنىڭدىنمۇ ياخشىراق سۆزلەيدۇ. ئەقىلنىڭ يولىنى تۇتسا، پايدىسى كۆپ بولىدۇ. سېخىي دېيىشىدۇ، سېخىي دېگەن كىم؟ سېخىي جېنىنى پىدا قىلىپ، كىشىنىڭ ھەققىنى ئادا قىلغۇچىدۇر. ئالتۇن-كۈمۈش ئۈلەشتۈرسىلا سېخىي بولۇۋەرمەيدۇ. سېخىي جېنىنى خەلققە پىدا قىلغۇچىدۇر. سېخىي ئادەم خەلققە مال-تاۋىرىنى سۇدەك ئېقىتسا، خەلقمۇ يۈگۈرۈشۈپ بېرىپ، ئۇنىڭ ئەتراپىغا توپلىشىدۇ. دۇنيانىڭ شان-شۆھرىتى ئىككى نەرسىدىن ئىبارەت. بىرى مال-دۇنيا، يەنە بىرى بولسا يۈز-ئابرۇيدۇر. بۇ ئىككىسىگە ئىگە بولۇپ 1000 يىل ياشىسىمۇ، ئاخىرى ئۆلۈم يېتىپ كەلگەندە ئەھۋال باشقىچە بولىدۇ. ئاۋام پۇقرانىڭ ھىمايىسىگە ئىگە بولسا، بەگلىك يۈكسىلىدۇ، كۆتۈرۈلىدۇ. ئۈزەڭگە مەھكەم بولسىلا، چەۋەنداز تىزگىننى چىڭ تۇتالايدۇ. مانا، دۇنيا دەۋلەتنىڭ، ئاۋامنىڭ دەرىجىسى ئەنە شۇ. بۇنىڭغا يېتىشكىلى بولمايدۇ، يېتىشكەندە بەك قېرىغان بولىدۇ. ئۆزۈڭنى كۆچمەن ھېسابلا، سېنىڭ نامىڭ كۆچمەندۇر. ئاخىر بىر كۈنى سېنى كۆچۈرگۈچى ئۆلۈم يېتىپ كېلىدۇ. كۆچىدىغان كىشى ئوردا-ساراي ياسىمايدۇ. يولۇچى كىشى يىل ئايلاپ يولدا توختىمايدۇ. ئەي قېرىنداش، ئۆزۈڭنى بىر يولۇچى دەپ ھېسابلا. ئارتۇق شادلانما، تولىمۇ كۈلۈپ كەتمە. بۇ دۇنيا ئۆتكۈنچىدۇر، ساڭا قالمايدۇ. سەن ئۆلگۈچىسەن، ئۆلىدىغان كۈنۈڭ بەلگىسىز. ئۆلۈمنىڭ تىرنىقى دائىم تەييار تۇرىدۇ. غەپلەتتە يۈرگەندە قارمىقى دەرھال ئىلىدۇ. بۇ دۇنيا بىر ئاشتۇر. بۇ ئاشنى يېگەنلەرنىڭ نامىنى ئۆزۈڭ ئېيت، مېنىڭ ئېيتىشقا جۈرئىتىم يوق. تىلەك-ئارزۇلارغا تولا ئىنتىلمە، ھاۋايى ھەۋەسنى يىغ، كىشىلەرنىڭ غەيۋىتىنى قىلما، تىلىڭنى كېكەچ قىل. كۆڭلى سەگەك كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. بۇ سۆزگە ئەمەل قىلىنسا، زىيان كەلمەيدۇ. تىلەك-ئارزۇلارغا ئىنتىلىش بەك شېرىندۇر. لېكىن شېرىننىڭ ئەتە ئاچچىق سورىقىمۇ بار. شېرىنگە تېتىقسىز، تاتلىققا ئاچچىق، كۆتۈرۈلۈشكە چۈشۈش، ئېگىزگە چوڭقۇر بار. بۇ دۇنيا تامامەن قىزنىڭ خۇلقىغا ئوخشايدۇ. ئۇ سېنى ئالداپ قويمىسۇن، ئەي خۇشپېئىل. ساڭا ئوخشىغان تالايلارنى نابۇت قىلدى. ئەلىدەك تالاي بەگلەرنى ئۇ دۇنياغا كۆچۈردى. سىلەرگە كۆز تىكتى، قولىنى بەردى. ئەمدى سەن غاپىل بولما، ئەي قىلىقى مۇلايىم. نېمە بەرگەن بولسا، بەرىبىر يەنە ئالىدۇ. قانچىلىك توپلىغان بولسا، بەرىبىر يەنە چاچىدۇ. قانچىلىك كۈلدۈرسىمۇ، بىر كۈنى يەنە يىغلىتىدۇ. قانچىلىك روناق تاپقۇزسىمۇ، يەنە بۇزىدۇ، ۋەيران قىلىدۇ. بۇ دۇنيانىڭ قىلىقى جاپا، قىلمىشى پەسكەشلىكتۇر. يورۇقلۇقى ئازراق، پۈتۈن بارلىقى تۈتۈندۇر. ياسىنىپ كىشىگە ئۆزىنى كۆرسىتىدۇ. كۆڭۈل بېرىپلا قويساڭ، تىرەجەپ تۇرۇۋالىدۇ. شېكەر بىلەن پەرۋىش قىلىدۇ، ئاچچىق زەھەر بېرىدۇ. بىۋاپا بەختنىڭ قىلمىشى ئەنە شۇ، ئەي دانا. مەشھۇر تەقۋادار نېمە دەيدۇ، ئاڭلا. يامانلىقتىن ئېھتىيات قىل، ئەي دەۋلەت ئىگىسى. قېپ قالىدىغان دۇنياغا كۆڭۈل بەرمە، ساقلان. بۇ دۇنيا جاپا سالغۇچىدۇر، ئەي سەۋرچان. قارا، بىلىملىك، ئەقىللىق، زېھنى تولغان، تاللانغان سەرخىل كىشى بەك ياخشى ئېيتقان. بىۋاپا بەختكە ئەگىشىپ، توغرا يولۇڭدىن ئاداشما. دىققەت قىل، بەخت ئىشەنچسىزدۇر، قىلىقىنى ئۆزگەرتىدۇ. دۇنيا دەۋلەت كۈنلىرى بىر كۆلەڭگىدۇر. كۆلەڭگە بىرلا يەردە راۋۇرۇس تۇرمايدۇ. دىنىڭنى قەدىرلە، بۇ دۇنيانى قەدىرسىز تۇت. دىنىڭ سېنى قەدىرلىك قىلىدۇ، ئەي بىلىمى دەريا. راھەت-پاراغىتىڭگە مەپتۇن بولما، خۇشال بولما، ئۆزۈڭنى تۇت. خۇدانى يادلاپ ئىبادەت قىل، ئۇنىڭغا سېغىن. ئەي قېرىنداش، دەۋلەت سېنى مەست قىلمىسۇن. ھوشۇڭغا كەلگەندە، شۈبھىسىز كۆزۈڭ ياشقا تولىدۇ. بۇ خەلق بېگى نېمە دەيدۇ، ئاڭلا. ئۇنىڭ ئەقلى يېتىلىپ، سۆزنى سىناپ سۆزلىگەن. دەۋلەت كېلىپ كىمنى مەست قىلغان بولسا، قارا يەر قېتىغا كىرگەندە نالە قىلىپ يۈرىكى يېرىلىدۇ. ئۇلۇغلۇققا مەست بولۇپ كىم نالايىق ئىش قىلسا، كېيىن قارا يەر قېتىدا ئازابىنى تارتىدۇ. يىگىتلىك ۋە بايلىق ياكى بەخت مەستلىكى شاراب مەستلىكىدىن بەتتەردۇر، ئەي ئىرادىلىك كىشى. ئەگەر مەيخور مەي ئىچىپ مەست بولسا، ئۇخلاپ قوپسا، مەستلىكى ئۇيقۇسىدا يېشىلىپ كېتىدۇ. بۇ دەۋلەت مەست قىلسا، كىشى ئۇزۇنغىچە ھوشىغا كەلمەيدۇ. ئۆلۈم تۇتمىغۇچە ئۇخلايدۇ، ئويغانمايدۇ. نامىڭ قۇل ئىكەن، سەن بەگلەرنىڭ ئىشىنى قىلما. ئۆزۈڭنىڭ قۇللۇقىنى قىل، ئەي ياخشى كىشى. ھاياتلىق كۈنۈڭ بەك ئۇزۇن ئەمەس. ئۇلۇغلۇق شۆھرىتىمۇ بەك ئۇزاق داۋاملاشمايدۇ. نەچچە مىڭ يىل ياشىسىمۇ ئادەم ئۆلىدۇ. بىر-بىرىگە تۇتاشقان بەدەن پارچىلىنىدۇ. بۇنىڭغا تەقلىدەن ئەمدى بۇ سۆزنى ئاڭلا. بۇنى ئېسىڭدە تۇت، سەل قارىما. تىلەك، ئارزۇ، نېمەتلەردىن سەن تۈگەل بەھرىمەن بولساڭمۇ، ئابى ھاياتنى تېپىپ ئىچىۋالغان بولساڭمۇ، قولۇڭنى سوزۇپ ئەگەر ئاسمان گۈمبىزىنى تۇتساڭمۇ، بېشىڭ ئاسمانغا تاقاشقان بولسىمۇ، يەنە يەردە تۇرىسەن. ساڭا توغرا سۆز قىلاي، ئەي قېرىنداش. سەندىن نېمىنى يوشۇراي، ئەي سىردىشىم؟ قارا، بۇ دۇنيا مېلىنى، تۈرلۈك نازۇ نېمەتلەرنى، گۈزەل يۈزلەرنى، يېقىملىق قىلىقلار ۋە نازلارنى كىشى قانداقمۇ سۆيمىسۇن؟ راھەت، ئار، نېمەتلەرنىڭ ھەممىسىنى تاشلىشىم ئۈچۈن ۋاپاسىز دۇنيا ماڭا بۇ ئىشىكلەرنى ياپتى. بۇ دۇنيا كىشىنى خۇدادىن يىراقلاشتۇرىدۇ. ياخشى ئىشلارنى قىلغۇزمايدۇ، قىلىشقا يول قويمايدۇ. مانا شۇ قورقۇنچتىن دانالار دۇنيانى تاشلاپ، جاھان كېزىپ، مۇشەققەت چېكىپ يۈگرەپ يۈرىدۇ. بەزىسى تاغلاردا يۈگۈرۈپ يۈرىدۇ، ئۆڭكۈردە ماكان قىلىدۇ. يېمىكى ئوت-چۆپ، ئىچىشى يامغۇر سۈيىدۇر. بەزىلىرى باياۋان كېزىپ يۈگۈرۈپ يۈرىدۇ. خۇدادىن قورقۇپ ھەسرەت چېكىدۇ. بەزىسى جەندەكەيگەن، مۈكچەيگەن. بەزىسى كۆزلىرى ياشلىق ھالدا جاھان كېزىدۇ. بەزىسى ئاش-تاماق يېمەي ئۆزىنى جۈدىتىدۇ. بەزىسى كېچىدە ياتماي تىك تۇرۇپ تاڭ ئاتقۇزىدۇ. سەگەك كىشىلەر ئەنە شۇنداق يۈرىدۇ. بىز بىخۇد غەپلەتتە قالغان كىشىلەرمىز. ئەي قېرىنداش! سەن ئەمدى ئۆزۈڭنى كۆزەتكىن، دۇنيا سېنىڭ بولدى، باشلىق بولدۇڭ. ھاۋايى ھەۋەسنى باس، ئەقىل ئىشلىتىپ نەپسنىڭ بوينىنى سىق. ئەرلىك نىشانىسى، ئەقىل بەلگىسى ئەنە شۇدۇر. بۇ ئىككىسى بىلەن ئەر كۈچىنى يوقىتىدۇ. بۇنىڭغا كىم قۇل بولسا، ئازاب چېكىشكە مەجبۇر بولىدۇ. شۇنداق قىلىپ، مەن بۈگۈن ئايرىلىپ كېتىۋاتىمەن. سېنىڭمۇ بارىدىغان يولۇڭ شۇ، كەل، ياخشىلىق قىل. يامانغا قېتىلما. ئىش-ھەرىكىتىڭنى ياخشى قىل. يامانلار ئىككىلا دۇنيادا ئۆزىگە پالاكەت كەلتۈرىدۇ. ئۆلۈمدىن ئاۋۋال ئىشلىرىنى پۈتتۈرگەن دىلى پىششىق كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. ئەي يامانلىق قىلىشتا بۇغرا تۈگىدەك يۈرەكلىك ئىنسان، يامانلىق قىلما. يامانلىقنىڭ نېسىۋىسى ئوغىدۇر. ئەي كەڭ يولغا ئىگە بولغان خەلق ئۆكتىمى، ئۆلۈم تېز يېتىپ كېلىدۇ، ئامال چارىسىنى قىل. ئەي مەنمەن دېگۈچى، مېنى سۆي دېگۈچى ئىنسان، ئۆلۈمگە ھازىرلان، ئۇ سېنى بەك سورىماقتا. ئەي بۇ دۇنيانىڭ ئاچ تەمەخور قۇلى، ئۆلۈم سېنى تۇتۇشنى تەمە قىلماقتا. ئودغۇرمىش سۆزىنى داۋام قىلىپ دېدى: ئەي قېرىندىشىم، ھەسرەت بىلەن كېتىۋاتىمەن. بۈگۈن ئىككى نەرسىگە بەك ئېچىنماقتىمەن. بىرى بىر خۇدا ئىبادىتى قىلىۋاتىدۇ. ئىككىنچىسى ئىگەمنى تىلىمدا ياد ئېتەلمىدىم. بۈگۈن يا ئەتە كۆزۈم يۇمۇلسا، مەن سىلەرنىڭ دۇئايىڭلارغا موھتاج بولىمەن. دۇئادا مېنى ئۇنتۇما، ئەي قېرىنداش. مەندىن كېيىن سەنمۇ ئىز بېسىپ كېلىسەن. مانا، مېنىڭ ئەھۋالىمنى كۆرۈۋاتىسەن. ساڭا ئىبرەت بولسۇن، ئامال چارىسىنى قىل. ئېلىپ كەتكىلى ئۆلۈم كەلدى، ھەسرەت بىلەن كېتىۋاتىمەن. مەندىن كېيىن ساڭا كېلىدۇ، سەنمۇ تەييارلىق قىل. بۈگۈن ھەسرەت بىلەن جۇدا بولماقتىمەن. يەنە قاچان كۆرۈشىمىز، بۇنى خۇدا بىلىدۇ. ئۆلۈش ۋاقتىدا بېشىنى يەرگە ئۇرۇپ نالىغان ئۆلگۈچى كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. پۇشايمان بىلەن ئۆلۈۋاتىمەن، كۆز نۇرۇم ئاقماقتا. بۇ ئۆلۈم ھالاۋىتىمنى ھالاۋەتسىز قىلماقتا. ئۆلۈمدىن كېيىن مېنى ئىككى يول كۈتىدۇ. ئىككى يولدىن قايسىسىغا بارىمەنكىن، خۇدا بىلىدۇ. يەنە تەكىتلەپ ئېيتتى: ئەي مېھرىبان قېرىنداش! مېنىڭ قايغۇلىرىمغا سەن كۆڭلۈڭنى بىئارام قىلما. مەندىن كېيىن يىغلىما، كۆڭلۈڭنى چۈشۈرمە. كۆڭلۈڭنى باس، دۇئا قىل، جۈرئەتلىك بول. ئارتۇقچە يىغا-زارە قىلما، ئۆزۈڭنى سەۋرچان تۇت. بۇ خۇدانىڭ ئەمرىدۇر، تىلىڭنى يىغ. يۈر، ئەمدى قايتىپ ئۆيۈڭگە بار. غەم-قايغۇ بىلەن كۆڭلۈڭنى ئازابلىما. ساڭا بارلىق كېرەكلىك سۆزلەرنى ئېيتتىم. سۆزۈمنى ئۇنتۇما، ئەي تۈز كۆڭۈل. ئەلىگە مېنىڭدىن سالام يەتكۈز. بۇ ئاخىرقى سالىمىمدۇر، ئەي بىلىمى كامىل. ئۆگدۈلمىشنىڭ ئودغۇرمىشقا جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ دېدى: مەن سېنى تاشلاپ قانداقمۇ كېتىمەن؟ ئېغىر كېسەل بىلەن سەن يالغۇزلۇقتا قانداق قىلىسەن، ئەي نەسەبى ئۇلۇغ؟ ئودغۇرمىشنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئودغۇرمىش يەنە دېدى: ئەمدى كەت. مېنىڭ قايغۇمنى يېمە، ئەي ئوغۇل. ئىگەمنىڭ يادى كۇپايە. ئۇ تەسەللى بەرگۈچى دوستتۇر. تەڭرىم كۆرۈپ تۇرۇپ تاشلىۋەتمەيدۇ، ئىشىمنى پۈتتۈرىدۇ. خۇدا كىمنى ياخشى كۆرسە، ئەزىز قىلسا، ئۇنىڭ ھەممە ئىشلىرى ياخشى داۋاملىشىدۇ. كۆپ ئىشنى كۆرۈپ، كۆزى پىشقان، توغرا سۆزلۈك كىشى بەك ياخشى ئېيتقان. خۇدا كىمگە ئىنايەت قىلسا، ھەمدەم بولسا، ئىككى دۇنيا ئۇنىڭ بولىدۇ، بەخت تاپىدۇ. كىم خۇدانىڭ پەزىلىتىگە تامامەن ئىگە بولسا، ئىككى دۇنيالىققا ئېرىشىدۇ، ئەھۋالى ياخشى بولىدۇ. ئەي جەسۇر ئوغلان! خۇدا كىمنى تاشلىۋەتسە، كېيىن ئۇ ئىت بولامدۇ ياكى كۆك بۆرە بولامدۇ، بەرىبىر. ئودغۇرمىش سۆزىنى تۈگىتىپ دېدى: ئەي قېرىنداش! يۈر، قايتىپ كەت. سالامەت بول، كۆزۈڭدىن ياش تۆكمە. ئۆگدۈلمىش ئورنىدىن تۇرۇپ، ئودغۇرمىشنى قۇچاقلىدى. سۆيۈپ يىغلىدى، كۆزىدىن ياش تۆكتى. قارا، يىغلاپ ئۇ يەردىن چىقتى. ئېتىنى مىندى، ئۆيىگە قاراپ ماڭدى. ئېتىدىن چۈشۈپ، ئەلەم ۋە خاپا ھالدا ئۆيگە كىردى. شادلىقى كېتىپ، كۆڭلى قايغۇ بىلەن تولغان ئىدى. دىققەت قىلساڭ، ئىنسان قانچىلىك مۇڭلۇق ھە؟ شادلىقى ئاز، پۈتۈن ۋۇجۇدى قايغۇ ماكانىدۇر. ھەممە تىلىكىگە ئېرىشسە، شادلىقى كۈلدۈرىدۇ. ئەگەر قايغۇ كەلسە، ھەسرىتى يىغلىتىدۇ. سۆيگىنىگە ئېرىشسە، سۆيۈنۈپ كۈلىدۇ. ئەگەر جۇدا بولسا، قايغۇ بىلەن قالىدۇ. بەزىدە ۋىسال شادلىقى مەپتۇن قىلىدۇ. بەزىدە پىراق ئەلىمى يىغلىتىدۇ. دۇنيادا پىراق ئەلىمىدىنمۇ قاتتىق نېمە بار؟ پىراق ئەلەملىرى دېڭىزدىنمۇ چوڭقۇر. تىرىك تۇرۇپ ئايرىلسا، يەنە تېپىشىدۇ. ئىزدەپ ئاختۇرۇپ قايتا دىدار كۆرۈشىدۇ. ھەممىدىن قاتتىقراق جۇدالىق ئۆلۈمدۇر. ئۆلۈمگە ئامال يوق، ئۇنى قورال بىلەنمۇ توسۇپ بولمايدۇ. ھەر نەرسىنىڭ پىراقى يېقىن ياكى يىراق بولىدۇ. ئۆلۈمنىڭ پىراقى بولسا ئۇزۇن پىراقتۇر. بۇنىڭغا تەقلىد قىلىپ مۇنۇ بېيىتنى ئوقۇ. ئوقۇغانسېرى مەنىسى تېخىمۇ ئېچىلىدۇ. ھەممىدىن قاتتىقراق جۇدالىق ئۆلۈمدۇر. ئۇنىڭدىن كۆز قارىچۇقلىرى پىراق ئىچىدە ياش تۆكىدۇ. تىرىك ئۈچۈن جۇدالىقتا ۋىسالدىن ئۈمىد بار. ئۆلگەن كىشى شۈبھىسىز ۋىسالدىن يىراقتۇر. ئۆگدۈلمىش يېدى، ئىچتى، بىراز دەم ئالدى. ئاندىن ئورنىدىن تۇرۇپ نامىزىنى ئۆتىدى. قۇياش يەرگە ئېڭىشتى ۋە يۈزىنى يوشۇردى. ئاسمان قۇياشنىڭ ئىزىنى باستى. ئۆگدۈلمىش تۆشەك سالدى، ياتتى، ئۇيقۇسى كەلمىدى. قايغۇ-ھەسرەت بىلەن كۆزىنى يۇممىدى. قوپۇپ ھويلىغا چىقتى، كۆز يېشى مەڭزىنى يۇدى. دۇنيا يۈزى ھەبەش يۈزىنىڭ رەڭگىگە كىردى. يەنە ئۆيگە قايتتى، تۆشەككە كىردى. ھەسرەت بىلەن تولغىنىپ، يەنە بىراز ياتتى. رومى قىزى يۈزىنى يەرگە يوشۇردى. دۇنيا يۈزى زەڭگى يۈزىدەك قاپقارا بولدى. ئۇيقۇسى كەلمىدى، ئورنىدىن تۇرۇپ ئەتراپقا باقتى. ھۆكەر يۇلتۇزى پەسكە چۈشۈپ، كېچە ئاخىرلىشىپ قالغان ئىدى. كۆزىنى كۆككە تىكىپ، ئۇزاق ۋاقىت قاراپ تۇردى. قارا تۈن قاراڭغۇلاشتى، زادى يورۇمىدى. يەنە ئازراق ياتتى. كېيىن ئويغىنىپ ئورنىدىن تۇردى. يۇقىرىغا قاراپ كۆك ئاسمانغا كۆز تىكتى. شەرقتىن قارا قۇش يۇلتۇزى چىقىپ يۇقىرى ئۆرلىدى. دۈشمەن ئوت ياققاندەك ئوت كۆتۈرۈلدى. يەتتە تىكەن يەنە بېشىنى يۇقىرى كۆتۈردى. يىلدىرىق يۇلتۇزى ئايغىرغا توغرا ئېگىلدى. ئەرەنتىر بېشىنى يەرگە يېقىن ئەگدى. قۇياش بېشىنى كۆتۈرۈپ، يورۇق يۈزىنى ئاچتى. ئۆگدۈلمىش يەنە ئورنىدىن قوپتى، پاكىز يۇيۇنۇپ تاراندى. ناماز ئوقۇدى، ۋىردنى تولۇق تاماملىدى. دۇنيا يۈزى ئالتۇن رەڭگىگە كىردى. ئاسمان يۈزى ئوت يالقۇنىدەك قىزاردى. توننى كەيدى، دەرھال ئېتىنى تۇتۇپ مىندى. ئۆيدىن چىقىپ، يەنە ئوردىغا قاراپ ماڭدى. ئېتىدىن چۈشۈپ، ئالدىراش ئوردىغا كىردى. ئەلىگە چاقىردى. ئۇ ئۆزىنى تۇتقان ھالدا ئالدىغا كىردى. ئەلىگە قاراپ ئۆگدۈلمىشنىڭ ئەھۋالىغا نەزەر سالدى. بۇ ياخشى ئادەمنىڭ كۆڭلى چۈشكۈندەك كۆرۈندى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. ئەلىگ دېدى: «ئەمدى ئەھۋالىڭ قانداق؟ سېنى غەمكىن كۆرۈۋاتىمەن، ئەي تەمكىن. بۈگۈن كۆڭلۈڭگە قانداق دەرد يۈكلەندى؟ ماڭدىيىڭدىن خاپىلىق ئالامەتلىرىنى كۆرۈۋاتىمەن. نېمە ئۈچۈن قىزىل مەڭزىڭ سارغايدى؟ دۇنيا ساڭا قانداق ئەندىشىلەرنى يۈكلىدى؟ تېخى بەخت سەندىن يۈز ئۆرۈمىدى. بىۋاپا دۇنيا، دەۋلەت ساڭا ھېلىمۇ كۈلۈپ باقماقتا. سەن ئۈچۈن پەلەكنىڭ چاقى توغرا ئايلانماقتا. ئاي، كۈن، زامان سېنىڭ ئارزۇيۇڭچە تۇغماقتا، ئەي باتۇر. مەن ساڭا قاش قاپىقىمنى تۈرمىدىم، ساڭا مەمنۇنلۇق بىلەن كۈلۈپ قارايمەن. ساڭا كىم بۇنداق قايغۇ-ئەلەم يەتكۈزدى؟ ئەھۋالىڭ قانداق، نېمە سۆزۈڭ بار؟ ئەي ئوغۇل، مۇشۇنداق بىر ۋاقىتتا بۇ قانداق قايغۇ؟ ماڭا ئېيتقىن، بۇنى بىلەي، ئەي ئېغىر بېسىق كىشى. ساڭا مۇشەققەت ياكى قايغۇ-ئەلەم يەتسە، مەن قانداقمۇ خۇشال-خۇرام يۈرەلەيمەن؟ ئۆگدۈلمىشنىڭ ئەلىگە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ سۆز باشلىدى. قېرىندىشىنىڭ كېسىلى، ئەھۋالى قانداق ئىكەنلىكىنى ئېيتتى. ئۆزىنىڭ بارغانلىقىنى ۋە نېمە كۆرگەنلىكىنى، پەند-نەسىھەتىنىڭ نېمە ئىكەنلىكىنى سۆزلىدى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. ئەلىگنىڭ كۆڭلى بۇزۇلدى، يېشى تۆكۈلدى. «ۋا دەرىخا، ئۇ ياخشى كىشى ئىدى» دېدى. تەڭرىم ئۇنىڭ جېنىنى ئۆزىگە ئاتا قىلسۇن. ئۇنىڭ تېنى ۋە قېنىنى خوراتمىسۇن. يەنە دېدى: ئۇنىڭ ئەھۋالى ھازىر قانداق؟ ئۇنى قالدۇرۇپ كېلىشكە قانداقمۇ كۆڭلۈڭ ئۇنىدى؟ ئۇنى كىم كۆزىتىدۇ، كېسىلىگە كىم قارايدۇ؟ كېسەل بىلەن ئۇ قانداقمۇ يالغۇز ياتىدۇ؟ نېمىشقا سەۋر قىلىپ ئۇ يەردە بىراز تۇرمىدىڭ؟ شۇ ئەھۋالدا كۆرۈپ ئۇنى كىمگە تاشلاپ قويدۇڭ؟ ئۆگدۈلمىشنىڭ ئەلىگە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ شۇنداق دېدى: ئەي بىلىمى دەريا، بۇ سۆزلەرنى مەن ئۇنىڭغا ئېيتتىم. مېنى قايتۇرۇۋەتتى، سۆزۈمگە كىرمىدى. سۆزىنى رەت قىپ باقتىم، كۈچۈم يەتمىدى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئەلىگ دېدى: تەڭرىم ئۇنى ساقلىغاي، شىپالىق ئاتا قىلىپ ئورنىدىن تۇرغۇزغاي. ئۇ كۆڭلى ۋە پىكرىنى خۇداغا بېغىشلىغان. بىر خۇدا ئۇنىڭ ئەجرىنى زايە قىلمىغاي، ئەي ئوغۇل. ھەرقانداق قۇل ھەممە نەرسىدىن يۈز ئۆرۈسە، ئۆزى ياراتقان ئىگىسىگە سېغىنغان بولسا، شۈبھىسىز ئۇنى بىر خۇدا ئۆزى ساقلايدۇ، تىلىكىنى بېرىدۇ، ياخشى نامغا ئىگە قىلىدۇ. بۇنىڭغا تەقلىدەن بۇ سۆزنى ئاڭلا. كۆڭلۈڭدە تۇتۇپ، ئەمەلىيەتكە تەتبىق قىل. ھەممە نەرسىدىن قول ئۈزۈپ، خۇداغا سېغىن. دىلىڭ ۋە تىلىڭنى پاك تۇت، ھەرىكىتىڭنى تازا قىل. خۇدا ھەممە تىلىكىڭنى تەلتۆكۈس بېرىدۇ. شەيتاننى مەغلۇپ قىل، خۇداغا ئۆزۈڭنى تاپشۇر. ئەلىگ يەنە دېدى: ئەي ئۆگدۈلمىش، قايغۇ-ئەلەم بىلەن خاپا بولۇپ يۈرمە. ئۇ ياخشى كىشى ئىدى، ياخشىلارنىڭ بېشى ئىدى. ئەگەر ئۆلسە، خۇدا ئۇنىڭ ئىشىنى ئاسان قىلىدۇ. ئەي دانا، بۇ ئىش ئەتە بىزگىمۇ كېلىدۇ. ھاياتىمىز قانداق ئۆتتى، نېمە قىلدۇق، دەپ قالىمىز. ئىسىت، ئۆز يىگىتلىكىمىزنى بىھۇدە ئۆتكۈزدۇق. ئىسىت، ۋۇجۇدىمىز، قەلبىمىز، ئوي-پىكرىمىز يامانلىق بىلەن ئۆتتى. ئۆتكەن ھايات بۈگۈن چۈشكە ئايلاندى. قانداق ئۆتكەن بولسا، شۇنىڭغا يارىشا جاۋاب كېلىدۇ. ئەمدى قالغان ھاياتنى بىھۇدە ئۆتكۈزمەسلىك، ئارزۇ-ھەۋەسلەرگە كۆڭۈل بەرمەسلىك كېرەك. قانداق قىلغان بىلەنمۇ ئاخىرى ئۆلىمىز. ئۆلگەندىن كېيىن مىڭ خىل پۇشايمانلار بار. بۈگۈندىن ئېتىبارەن سەن سىرتتا تۇرۇپ، خەلقنىڭ دەردىنى ئاڭلا، شەپقەت قىل. شۇنداق قىلىپ، مېنىمۇ، ئۆزۈڭنىمۇ قۇتۇلدۇرغىن. بۇنىڭ بەدىلىگە خۇدا ياخشى يول ئاتا قىلغاي. ئەي تەمكىن مىجەز، خۇدانىڭ قۇللىرىغا مېھرىبان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. كىم ياخشىلىق قىلسا، ياخشى جاۋاب ئالىدۇ. خۇدا چوقۇم ياخشىلىق ئاتا قىلىدۇ، كۆزۈڭنى ئاچ. كىم يامانلىق قىلسا، ئۆزىگە قىلىدۇ. ئۇ يامانلىقنىڭ جاۋابىمۇ يامانلىق بولىدۇ. يامانلىق قىلىشنى خالىساڭ، يۈر، يامانلىق قىل. بىلگىنكى، ئۇ يامانلىقنىڭ جاۋابى سېنى يىغلىتىدۇ. ئۆگدۈلمىشنىڭ ئەلىگە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ دېدى: ئەلىگ شۇنچىلىك پەند-نەسىھەت قىلغىنىكەن، خەلققە يۈرگۈزۈلگەن قانۇن ھامان ياخشى بولىدۇ. خۇدا بۇ بەگلىكنى ئۆرە تۇتۇپ تۇرىدۇ. ئەلىگ كۆپ ياشىسۇن، بەخت-سائادەتمەن بولسۇن. جان-تېنىم، پۈتۈن ۋۇجۇدۇم ئەلىگكە پىدا بولسۇن. ئۆلگۈچى كىشىگە ياخشى نام نېسىپ بولۇش ئۈچۈن، قادىر ئىگەم ياخشى نام بىلەن ئۆمۈر سۈرۈشكە نېسىپ قىلسۇن. ئۆلۈم ياقىدىن تۇتۇشقا تەييار تۇرىدۇ. ئۆزۈڭنى غەپلەت ئۇيقۇسىغا تاشلىما. بىلىملىك كىشى بەك ياخشى ئېيتقان. تەقۋادارلىق يولىمۇ شۇنداق بولىدۇ. بۇ كۆرۈنمەس ئەجەل يوشۇرۇنۇپ تۇرىدۇ. غاپىللار ئۈمىدتە تۇرغاندا تۇيۇقسىز ھۇجۇم قىلىدۇ. كۈتۈلگەن ئەجەل بىر كۈن يېتىپ كەلگەندە، ياخشى-يامان ھەممىسى قارا تۇپراققا ئايلىنىدۇ. ئەلىگنىڭ ئۆگدىلمىشكە جاۋابى. ئەلىگ دېدى: تەڭرىم بۈگۈندىن ئېتىبارەن ماڭا تەۋپىق بەرگەي، قانۇن تۇرغۇزغايمەن. ئەلىگ بىراز ئويلىنىپ سۆزىنى تۈگەتتى. ئۆگدىلمىش ئورنىدىن تۇرۇپ ئۇ يەردىن چىقتى. ئۆگدىلمىش يەنە بىر قانچە كۈن سەۋر قىلدى. قايغۇ-ھەسرەتكە چۆكۈپ يۈردى. قېرىندىشىنىڭ ھەسرىتى بىلەن قايغۇرۇپ، رەڭگى سارغايدى، ئۆزى جۈدەپ كەتتى. لېكىن قېرىندىشى ئۈچۈن ئارتۇق سەۋر قىلالمىدى. يەنە بىر بېرىپ قېرىندىشىنى كۆرگۈسى كەلدى. ئورنىدىن تۇرۇپ، ئەلىگ ھۇزۇرىغا ماڭدى. ئەلىگ چاقىردى، ئۆگدىلمىش ئالدىغا كىردى. ئۆگدىلمىشنىڭ ئەلىگكە سوئالى. ئەلىگكە ئىلتىماس قىلىپ، مەن بۈگۈن قېرىندىشىمنىڭ ئالدىغا بېرىپ كېلىشنى خالايمەن، دېدى. ئۇنىڭ ئەھۋالى قانداقكىن كۆرەي، مېنىڭ قېرىندىشىم تىرىك بارمىكىن؟ ئەلىگنىڭ ئۆگدىلمىشكە جاۋابى. ئەلىگ دېدى: بارساڭ توغرا قىلغان بولىسەن. قېرىنداشلىق، يېقىنلىق رىشتىسى شۇدۇر. يۈر، مېنىڭ ئۈچۈن كۆپ ئەھۋال سورا. كېسىلىنى كۆر، كۆڭلىنى خۇشال قىل. ئۆگدىلمىش ئۇ يەردىن خوپ دەپ قايتىپ چىقتى. ئۆيىگە كېلىپ بىر ئاز دەم ئالدى. ئازراق ئاش تائام يېدى ۋە ئېتىنى تۇتۇپ مىندى. قايغۇ ئىچىدە قېرىندىشى تەرەپكە قاراپ ماڭدى. يېقىن كېلىپ ئېتىدىن چۈشۈپ پىيادە ماڭدى. دەرۋازىغا كېلىپ چاقىردى، ئىجازەت سورىدى. 82-قومارۇ ئۆگدۈلمىشكە ئودغۇرمىشنىڭ ئۆلگەنلىكىنى ئېيتىدۇ. قېرىندىشىنىڭ مۇرىدى قۇمارۇ چىقىپ سالام قىلدى. كېيىن كۆزىدىن ياش تۆكۈپ، ئۆگدۈلمىشنىڭ ئالدىغا كەلدى ۋە دېدى: ئەي قېرىنداش! خۇدا ئەجىر ئاتا قىلسۇن، كۆڭلۈڭنى بىئارام قىلما. قېرىندىشىڭ بۇ دۇنيانى تاشلاپ كېتىپ قالدى. خۇدا ساڭا خاتىرجەم ھايات، ئۇزۇن ئۆمۈر بەرسۇن. سەن ئەمدى پەرياد چەكمە، سەۋر قىل، ئۆزۈڭنى تۇت. تىرىك ئۈچۈن ئۆلۈشتىن باشقا چىقىش يولى يوق. تۇغۇلغانلار بەرىبىر ئۆلىدۇ، سۆيۈملۈك جېنىدىن ئايرىلىدۇ. بەگ بولسۇن، قۇل بولسۇن، پەيغەمبەر بولسۇن، ھەممىسى قالمايدۇ. بۇ ئۆلۈم بىزگىمۇ تەييار تۇرىدۇ. ئۆلۈمگە ئامال يوق، ئۇنى توسۇۋالغۇدەك قورالمۇ يوق. بۇنى ئاڭلاپ، ئۆگدۈلمىش ھۆڭرەپ يىغلىدى. تولغىنىپ، بىئارام بولۇپ، كۆز ياشلىرىنى ئېقىتتى. 83-قۇمارۇنىڭ ئۆگدۈلمىشكە تەسەللى بەرگەنلىكى ئېيتىلىدۇ. قۇمارۇ ئۇنىڭ نالە-پەريادىنى توختىتىشقا تىرىشىپ، خۇدانىڭ ھۆكمىگە دىلىڭ ۋە تىلىڭ بىلەن رازى بول، دېدى. ھەممە كىشى ئۈچۈن ئۆلۈم كېلىدىغان كۈن بار. ئۇ ئۆلدى، ئەمدى سەنمۇ ئۆلۈمگە تەييارلان. ئەي ئوغۇل، نېمە ئۈچۈن يىغا-زارە قىلىسەن؟ سېنى كىم ئۇردى، كىم تىللىدى، نېمە زىيان كۆردۈڭ؟ خۇدا ئۇنىڭغا جان بەرگەنىدى، يەنە ئۇنى قايتۇرۇۋالدى، جان چىقىپ كەتتى. ئۇ ئەمدى يەنە قايتىپ كەلمەيدۇ. بىر ۋاقىتلاردىن كېيىن سەنمۇ، مەنمۇ شۇ ياققا بارىمىز. يەنە دېدى: يۈر، قېرىندىشىڭنىڭ قەبرىسىنى كۆرۈپ باق، زىيارەت قىپ يانغىن. 84-ئۆگدۈلمىشنىڭ ئودغۇرمىشقا ماتەم تۇتقانلىقى ئېيتىلىدۇ. ئۆگدۈلمىش بېرىپ قېرىندىشىنىڭ قەبرىسىنى كۆردى. ئۇنى قۇچاقلاپ يىغلىدى، كۆز ياش تۆكتى. دېدى: ئەي قېرىندىشىم، تۇر، ماڭا بىر قارا. يۈزۈڭنى بىر كۆرەي، ھەسرىتىم بېسىلسۇن. سېنى سېغىنىپ كۆرگىلى كەلگەنىدىم. نېمە ئۈچۈن مەندىن دىدارىڭنى يوشۇردۇڭ؟ ئەي كۆڭلۈمنىڭ تاجى، جېنىمنىڭ سۆيۈملۈكى، سېنىڭسىز بۇ پانىي ھاياتىم قانداق ئۆتىدۇ؟ سېنى مەن ياتقاندا چۈشۈمدە كۆردۈم. سەن كۆزۈمدىن غايىب بولۇپ، مەندىن يىراقلاشتىڭ. ئىلاۋىلەر ئۈچىنچى. كىتاب ئىگىسى يۈسۈپ ئۇلۇغ خاس ھاجىپنىڭ ئۆزىگە نەسىھىتى. بىلىم ئۆگەن، ئۆزۈڭگە تۆردىن جاي ھازىرلا. بىلىم بىلىش ئۆزۈڭ ئۈچۈن مەزمۇت قورغاندۇر. بىلىمسىز يۈرىكىڭ، تىلىڭ نېمىگە يارايدۇ؟ بىلىم بىلەن ھەممە كىشىگە سۇدەك پايدىلىق بول. قانچىلىك بىلسەڭمۇ يەنە ئۆگەن، ئىزدەن. قارا، بىلىملىك سورا-سورا تىلىكىگە يېتىدۇ. بىلىمەن دېسەڭ، سەن تېخى بىلىمدىن يىراق. بىلىملىكلەر ئارىسىدا بىلىمسىز ھېسابلىنىسەن. بىلىم تۈۋى ۋە چېكى يوق بىر دېڭىزدۇر. سۈندۈك شوراپ ئۇنىڭدىن قانچىلىك سۇ ئالالايدۇ؟ بۇ بىلىمىڭ بىلەنلا بېشىڭ ئۆزۈڭنىڭ بولىدۇ. بىلمەيدىغان ئۆزۈڭنى ئۆزۈڭدىن يىراقلاشتۇر. بىلىم ئۆگەن، ھەقىقىي ئادەم بول، ئۆزۈڭنى يۈكسەلدۈر ياكى ھايۋان ئاتىلىپ كىشىلەردىن يىراقلاشقىن. بىلىملىكنىڭ كۆڭلى ئېچىلمايدۇ، خىيالچان يۈرىدۇ. بىلىمسىز خۇشال يۈرۈپ قاقاقلاپ كۈلىدۇ. بىلىم بىلسە، ئوي-غەم ئىچىدە قانداقمۇ قاقاقلاپ كۈلىدۇ؟ ئەي بىلىمسىز، سەن بۇغىدەك سەكرەپ يۈرىسەن. بىلىملىك كىشەنلەنگەندۇر، خالىغىنىچە يۈگۈرەلمەيدۇ. قارا، بىلىمسىز ئارزۇ قوغلىشىپ توختىماي يۈگۈرىدۇ. ئەي ئالىم، سەن كىشەنلەندىڭ، بىلىمسىز مېڭىۋېرىدۇ. بىلىمسىز كىشەنلەنسە، كىشىنىنى بۇراپ چىڭىتقىن. مانا، مەن بىلىم ئىزدەپ قول سوزدۇم. سۆزنى سۆزگە تىزىپ، رەتلىك قۇر تۈزدۈم. بۇ تۈركچە سۆزنى تاغ كېيىكىدەك ھېسابلىدىم. ئۇنى ئاۋايلاپ تۇتۇپ، ئاستا كۆندۈردۈم. سىلىدىم، ئەركىلەتتىم، تېز كۆڭۈل بەردى. شۇنداقتىمۇ بەزىدە ئۈركۈپ كېتىدۇ. تۇتالىغىنىمچە سۆزنى ئەگەشتۈردۈم. ئاخىرى ئىپار ھىدى كېلىشكە باشلىدى. سۆزنى توغرا سۆزلىدىم، ئۇ قوپال ۋە ئاچچىق. توغرا سۆزنى كۆتۈرەلىگەن كىشى ئەقىللىق ئەردۇر. ئوقۇغانلارغا ئارتۇق ئېغىر كەلمىسۇن دەپ، ئۇلاردىن ئوچۇق-يورۇق ئۆزرە سورىدىم. توغرا سۆزدىن باشقا سۆزنى سۆز دېمە. توغرا بىلەن ئەگرىنىڭ پەرقى ئاق بىلەن قارىنىڭ پەرقىدۇر. 462-يىل ئىدى، مەن يۈرەك قېنىم بىلەن بۇ سۆزنى سۆزلىدىم. بۇ سۆزلەرنى 18 ئايدا سۆزلەپ تۈگەتتىم. سۆزلەرنى تاللاپ، ئايرىپ، تېرىپ رەتلىدىم. ھۈپپىدە ئېچىلغان چېچەكتەك خۇش پۇراق تارقىتىدۇ دەپ، مەن تەييارلىنىپ ھېكايە قىلدىم، يەكۈنلەپ تۈگەتتىم. قانچىلىك سۆزلىسىمۇ، كىم سۆزىنى تۈگىتەلەيدۇ؟ چۈنكى سۆز بۇلاقتەك تىنماي ئېقىپ تۇرىدۇ. ئەي يۈسۈپ، كېرەكلىك سۆزنى توغرا سۆزلە. كېرەكسىز سۆزلەرنى يوشۇرغىن، زىيان قىلىدۇ. سۆزنى كۆپ سۆزلىدىڭ، تەمى كەتمىسۇن. ئادەم كۆپ سۆزدىن زېرىكىپ بېزىدۇ. ئىشەنچسىز دۇنيانىڭ پەيلى جاپا ۋە ۋاپاسىزلىقتۇر. ئەقىللىقلار ئۇنى ئۆزىدىن چەتلەشتۈرىدۇ، يىراق تۇرىدۇ. سەن بولساڭ بۇ دۇنياغا قاتتىق يېپىشتىڭ. غەيرەت قىلىپ بۇنىڭدىن كۆڭلۈڭنى ئۈز، يۈز ئۆرۈگىن. بۇ دۇنياغا ئىشەنمە، زادى ئىشەنمە. قاتتىق يالۋۇرۇپ خۇداغا سېغىن. بۇ بىۋاپا دۇنيا نۇرغۇن خەلقنى تاشلىدى. نى-نى كىشىلەر يولدىن ئېزىپ كەتتى. ئەمدى ساڭىمۇ تەييارلاندى، جىلۋىلىنىپ كۈلىدۇ. سەنمۇ كۈلۈپ، ئازراق بولسىمۇ ئۇنى سۆيمە. نى-نى مال-دۇنياغا ئىگە بولغان دۇنيا بەگلىرى ئۆلۈم ياقىسىدىن تۇتقاندا، كۆزلىرى تەلمۈرۈپ ئۆلۈپ كەتتى. يىگىتلىك بىھۇدە ئۆتتى، ئىسىت ياشلىق كۈنلىرىم. بۇ ھايات پۇشايمان، قايغۇ بىلەن تۈگەيدۇ. نەچچە مىڭ يىل ياشىسىمۇ، ئاخىرى ئۆلۈم بار. قانچىلىك دۇنيا توپلىسىمۇ، ئارقىدا قالىدۇ. ساڭىلا سېغىندىم، خۇدا، ئۆزۈڭ ساقلا. بۇ غەپلەت ئۇيقۇسىدىن مېنى ئويغاتقىن. ئۇياتسىز قۇلۇڭمەن، گۇناھلىرىم كۆپ. روشەنكى، سېنىڭ رەھىم-شەپقىتىڭ چەكسىزدۇر. ساڭا گۇناھكار بولدۇم، سېنىڭدىن قاچتىم. بۈگۈن ساڭا سېغىنىپ، يالۋۇرۇپ كەلدىم. ئەي موھتاج ۋۇجۇد، نېمىگە ئىشەندىڭ؟ كۆز كۆرۈپ تۇرۇپ، نېمىگە تاياندىڭ؟ ئەمدى يولۇڭنى توغرىلا، ھەرىكىتىڭنى تۈزەت. ئۆزۈڭ ئىككىلا دۇنيادا تۆردىن ئورۇن ئال. بۇ دۇنيا پۈتۈنلەي ھەۋەس بىلەن تولغان. بۇنى تاشلا، يەنە بىر دۇنياغا ئىنتىلگىن. تىلىڭنى تىي، گېلىڭنى يىغ، كۆپ ئۇخلىما. كۆزۈڭنى يۇم، قۇلىقىڭنى ئەت، خاتىرجەم تۇرىسەن. ئى رەببىم، ھەممە مۆمىنلەرنى ئەپۇ قىلغىن. ھېسابسىز رەھمىتىڭدىن ھەممىنى تۈگەل بەھرىمەن قىل. پەيغەمبىرىمىزگە تۈمەن مىڭ سالام يەتكۈز. چاھاريارلارغىمۇ كۆپ سالام يوللا. نەسرىي يەشمىسىنى ئىشلىگۈچىلەر: ئابدۇشۈكۈر تۇردى، قادىر ئەكبەر. مەسئۇل مۇھەررىرى: ئابدۇللا ئابلىز. بۇ ئەسەر شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى مىللەتلەر ئەدەبىياتى تەتقىقات ئورنى تەييارلىغان نەسرىي يەشمىنىڭ مىللەتلەر نەشرىياتى 1991-يىلى نەشر قىلغان نۇسخىسى ئاساسىدا ئاۋازغا ئېلىندى. بۇ ئەسەر 2009-يىلى 4-ئايدىن باشلاپ ئاۋازغا ئېلىنىپ، 2009-يىلى 10-ئايدا ئاۋازلىق نۇسخىسى تاماملاندى. ئاۋاز ئوپېراتورى ئۆمەرجان زۇنۇن. مىكروفون ئالدىدا ئابدۇقەييۇم ئىمىن. بۇ ئەسەرنى ئۈرۈمچى ئېرپان ئېلېكترون شىركىتى ئاۋازلىق نەشر قىلدۇردى.